السلام علیکم، I am singer Abdul Ghaffar Kannu and you are watching our YouTube channel Saraiki رونق۔ دوستو، اڄ ویندے پئے ہیں ٻیٹ دے علاقے، جتھاں ساݙے مکان بݨدے پئن۔ اپݨا ساݙے 17، 18 وگھے ہن زمین دے۔ اتھائیں کنے آئے سیلاب، سیلاب آیا پہلے تے ول جہیں ڈھہ ڳئے ہن، مٹے دار ٻیٹ رہ ڳئے ہن تے ول ہݨ مٹے دار تنگ تھیندے پئن۔ تے اساں آکھے تے تہاکوں چلو جہیں بݨوا ݙیندوں۔ تے ول ہݨ جہیں بݨدیاں پئن، بلاکیں نال بݨ ڳئن۔ بہرحال اڄ چھت پاوݨی ہے، اسر ڳئن توڑ تک۔ تے اڄ چھت پاوݨی ہے، ڄلدے ہیں، او ماحول ݙکھیندے ہیں۔ اتھاں بٹھی پکیندے پئے ہیں کہ دریا دے پاروں۔ تے او ماحول وی تہاکوں ݙکھیندوں، ٻیڑی دا ماحول وی ݙکھیندوں تہاکوں، فل دیہات دا ماحول اڄ ݙکھیندوں ساݙے نال۔ اللہ حافظ۔ دوستو، اساں روانہ تھئے ویندوں ٻیٹ دی طرف، دریا دی طرف۔ انشاءاللہ تہاکوں یکا ماحول ݙکھیسوں۔ بہت خوبصورت مناظر ہن اتھوں دے، دیہات دا یکا ماحول اساں ݙکھیندوں۔ ساݙے نال رہسو دوستو۔ دوستو، اے ماحول ݙیکھسو، ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ ݙیکھو، انشاءاللہ تہاکوں مزہ آسی، دریا دے مناظر وی ݙکھیندوں تہاکوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ویندے پئے ہیں اساں کچے دے علاقے ٻیٹ دے وچ، ساݙی جاہ بݨدی پئی ہے۔ کل اکثر جاہ تے بݨ ڳئی ہے، اساری تھی ڳئی ہے، باقی اڄ چھت پاوݨی ہے۔ اوندا ماحول تہاکوں ݙکھیندوں، بلاکیں نال بݨدے پیوں۔ تے اساں دریا تے پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھو ماحول، اے پچھوں ٻیڑی کھڑی ہے، اے ݙسدی کنا پیوسی، دھندل ہے، او سجھ دی روشنی ہے۔ اے ݙیکھو، اے دریا ݙسدا پیا ہوسی۔ اے کچے دا علاقہ ہے۔ اے ساݙے مستری صاحب، اے مستری صاحب ساݙے سوتر وی ہن، سوتر حمید ڈینا صاحب۔ ہائے کر چھڑے ہوئے والا۔ اے ٹھیک ہے دوستو، ٻیڑی تے چڑھدے ہیں، اوندا ماحول وی ݙکھیندوں اور تہاکوں اڄ اپݨی زمین وی ݙکھیندے ہیں۔ ساݙے نال رہسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دوستو، اساں جتھاں جہیں بݨدیاں پن ساݙیاں، تے اتھاں پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھو، اے بلاک ہن، کل ڈوٹھے سے، کم آپ کرݨے، انجوائے بھی فل کرݨے اور کم بھی فل کرݨے۔ تے اے ݙیکھو، اے بلاک پن، کچے بلاک۔ دوستو، اے ݙیکھو، اے سیلاب آیا تے یکیاں جہیں ڈھہ ڳیاں ہن۔ تے ول کل کجھ اساری کر ڳیوں، تھوڑی جئی بچدی پئی چھت، چھت اڄ وت بݨ ویسی انشاءاللہ۔ تے انہاں ماحول اندر والا ݙکھینوں۔ ایݙو جھنجھݨ ہے، انہاں ماحول وی ݙکھیسوں۔ انہیں گاڈریں کوں ہݨ رنگ کرݨے۔ اے جوان چاتی ویندن۔ آصف خان۔ اے اپݨے جہیں ہن۔ اندر والا ماحول وی ݙکھینوں دوستو۔ ٹھیک ہے دوستو، اڳلا ماحول تو۔ دوستو، اے ݙیکھو، اساں کل اساری کر ڳیا ہاسے تے ہݨ چھت پاوݨی ہے ہک ݙو وار دے بعد۔ انشاءاللہ جیلے چھت پوسی، او وی ماحول تہاکوں ݙکھینوں، ساݙے نال رہسو دوستو۔ اے ݙیکھو، کچے بلاکیں نال بݨے ہوئے، کمال، کمال۔ دوستو، اے ݙیکھو، اے دروازہ لڳدا پئے، دروازہ لڳ ویندے، ول چھت پوسی، او ماحول وی تہاکوں ݙکھینوں۔ تو رات ڄالے لائے ہاسے ٻٹیریاں آلے، تے اے ݙیکھو ٻٹیرے، اے پھتکدے پن، اے ٻٹیرا وی ہے۔ اے پنج ٻٹیرے رات ہن، پہلے ڈھیر ہن۔ اے ݙیکھو دوستو، جاہ کمپلیٹ تھی ڳئی ہے۔ اے ݙیکھو، اڄ پہلی ویڈیو وچ تہاکوں ݙکھالیا ہاسے، اڄاں جاہ دی چھت کائنا پاتی ہئی، تے ہݨ بالکل چھت پو ڳئی ہے اور مٹی وی اتے سٹیج ڳئی ہے، باقی صرف لیپا ݙیوݨے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ دوستو، اے وے ساݙی زمین کچے دے علاقے آلی، کم از کم 17، 18 ویگھے۔ اے جھنجھݨ رہندا پیا تے جھنجھݨ پک ڳئے۔ اے اڄاں چھنکݨے تے باقی پر والا اے چھنکی ڳئے، ݙیکھو کٹھا تھیا رہتے۔ تے اے سامݨے ککر دے نال اتھاں کنے بٹھی پکیسوں، جتھاں سر کھڑن، اتھاں کنے بٹھی پکیسوں ککر دے نال۔ اے یکیاں کاٹھیاں پین جھنجھݨ آلیاں، اے بٹھی پکیسوں۔ یا دوستو، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اے زمین ساݙی ݙیکھ گھنو، الحمدللہ درے ہے، 17، 18 ویگھے ہے۔ جتنی وی ݙتے اللہ پاک، چاہے ہک ݙو ویگھے وی ݙیوے، ولا اللہ پاک دا شکر ہے، لکھ لکھ۔ ہݨ تک کم کیتے سے پیا، اپݨی جاہ بݨدی پئی ہئی۔ تے ہݨ بالکل واندے تھئے سے، جاہ بݨ ڳئی ہے بلاکیں دے نال۔ بلاکیں دے نال جاہ بݨائے سے۔ تے دوستو، جاہ بݨ ڳئی ہے۔ اے ساݙا مال ودے وے، ݙیکھو بھیݙاں وی ہن، ٻکریاں وی ہن، لیلے وی ہن۔ تے تہاکوں جہیں وی ݙکھال گھدے سے۔ اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندے ہیں۔ ٹھیک ہے دوستو، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندوں۔ ملسوں ولا نویں ویڈیو نال۔ اڄ دا علاقہ تہاکوں ݙکھا ݙتے سے، ٻیٹ دا علاقہ، اے دریا دا وی علاقہ ݙکھا ݙتے سے۔ اپݨے مکان بݨدے پئے ہن، جہیں بݨدے پئے ہن، او وی ݙکھا ݙتے سے۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال۔ اللہ حافظ کر ݙیسو۔ اللہ حافظ۔ اللہ خوش رکھے۔ مستری صاحب۔ اللہ حافظ دوستو۔ ٹھیک ہے دوستو، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندوں۔ ملسوں ولا نویں ویڈیو نال۔ اڄ دا علاقہ تہاکوں ݙکھا ݙتے سے، ٻیٹ دا علاقہ، اے دریا دا وی علاقہ ݙکھا ݙتے سے۔ اپݨے مکان بݨدے پئے ہن، جہیں بݨدے پئے ہن، او وی ݙکھا ݙتے سے۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال۔ اللہ حافظ کر ݙیسو۔ اللہ حافظ۔ اللہ خوش رکھے۔ مستری صاحب۔ اللہ حافظ دوستو۔